فائنلی اسفالٹ پروسیس شروع ہوئی گیا ہے اور پہلی گڈی اس ویلے پیور مشین نے اندر اسفالٹ پائی رہی ہے۔ اور اج نا جیہڑا اسفالٹ پروسیس آ، او تساں تکی سکنے ہو کہ 6 بجے کنٹینیو ہوئی رہیا ہے۔ ویلکم آخنا تساں کی نیو ولاگ اچ۔ اور صبح صبح نا ٹائم اور جائی رہے ہیں رٹھوا امبریج پر۔ اور ٹائم اس ویلے تقریباً 5:15 بجے۔ اور اسفالٹ پروسیس کل وی 4 بجے سٹارٹ ہویا سی اور مسلسل 16 گھنٹے اسفالٹ پروسیس رہیا ہوا ہے۔ اور اج تکنے کہ اس ویلے کیا صورتحال ہے میرپور سائیڈ پر۔ چانسز ہیں کہ اج شاید لاسٹ ڈے ہی ہوسی اسفالٹ نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 25 اگست اور دن ہے بدھ نا۔ اور شیئر کرساں تساں نال رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اسفالٹ پروسیس کنٹینیو ہے اور میرپور سائیڈ پر اج ہوئی سکنا کہ لاسٹ ڈے ہوئے اسفالٹ نا، کیونکہ فائنل لیئر جیہڑی ہے او سٹارٹ ہوئی رہی ہے اج۔ کل فائنل لیئر پینا سٹارٹ ہوئی سی اور نائٹ تک تساں کی دسی سی ساری صورتحال کہ کتنے بجے اسفالٹ پروسیس سٹارٹ ہویا اور کتنے بجے اینڈ ہویا۔ اور اج نے ولاگ وچ تساں کی اگے جڑی کا ٹائم وی شیئر کر رہے ہیں کہ کتنے بجے اج اسفالٹ پروسیس سٹارٹ ہوئی رہیا ہے۔ تے اچھو ہن کنٹینیو کرنے ہیں اج نے اس خوبصورت جے ولاگ وچ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ میرپور سائیڈ پر اس جگہ پر آنی کہ اس کی اٹیچ کرسن اور نائٹ اچ تساں ہائی لائٹ تکی ہوسی کہ اتھوں کٹنگ کری رہے سن اور اس جگہ تک شامل کرسن نال، تاکہ اتھوں جمپ نہ بنی سکے اور اتھوں کٹنگ کری کے اور ادھر تک کری سکنے ہو کہ صفائی لے بندے جناب اس سائیڈ پر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک سر جی۔ سر ٹھیک ہے، کل آئے ہو؟ ہاں جی، ہن آیا، 3:30 بجے آیا۔ ہاں۔ تے ہاں جی، ہن کم سٹارٹ کرن لگے۔ اچھا، ہن سٹارٹ کرن لگے ہو۔ جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ اور سب خیریت ہے؟ شکر۔ چلو جی، بیسٹ آف لک۔ جی۔ اساں صبح صبح پہنچے ہیں، اساں کہا بھی چلو دسنے ہیں کہ کیہڑا سٹارٹ ہو رہا کم۔ ٹھیک۔ تھینک یو۔ اللہ حافظ، اللہ حافظ۔ اس نے ساتھ جناب سے ملاقات ہو گئی ہے اور اسفالٹ نیاں گڈیاں جیہڑیاں نے او پہنچی آئی ہیں۔ اجے سورج نہیں نکلیا۔ اس وجہ تو شاید تساں کی تھوڑا نیرا نیرا نظر اچھنا ہوئے۔ اور ٹائم بھی جناب تساں نال شیئر کرنے آں اگے جلی کے کہ اس ویلے ٹائم کیا ہویا ہوا ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ لو جناب۔ کل 8 بجے تساں اندازہ لائی سکنے ہو، بالکل کول ہی پہنچے سن۔ اتھوں لئی کے تے بالکل اس جگہ پر جیڑا نا سامنے میرپور سائیڈ والا جیڑا بورڈ ہے نا، وہ نظر اچھنا ہوئے۔ پی ٹی آر اور رولر وغیرہ جیڑے نا، وہ اگے جائی رہے۔ تے کیا چھوٹا ڈون۔ اور اس سائیڈ پر پیور لئی کے جاسن ہن، جس جگہ پر انہاں کٹ کیتا ہوا ہے، نائٹ وچ جسلے اینڈ کیتا سی نا، اس جگہ پر ہن صفائی وغیرہ ہون لگی ہوئی ہے۔ اس جگہ کی بالکل ہن ریڈی کر رہے ہیں پے، اور پیور مشین اس جگہ پر اسی، اور فائنل لیئر جیڑی ہے وہ اس جگہ پر اج کنٹینیو ہوسی۔ اور اتھوں جاسن سب تو پہلے چوک وچ جیڑی مین روڈ ہے اس کی ٹچ کرسن، ادھر چوک نا جیڑا راؤنڈ ہے اس کی فائنل کرسن، اور پھر مڑی کے واپس جیڑی ادھروں سیدھا جانا ہے، ادھروں واپسی اس روڈ پر اچھنا ہے، ٹھیک ہے۔ اور ادھروں پھر جانے آں، بالکل سٹریٹ جاسن، پلی جیڑی ہے اس کی فائنل کرسن، پہلی کی، دوسری کی، اور اس طرح پھر بن آلی روڈ کی ٹچ کرنا نے، یہ اج نا ٹارگٹ ہے۔ اور اس سائیڈ پر اگر اتھوں ویو تکو ہاں، کتنیاں گڈیاں اس ویلے پہنچی آئیاں۔ اور ناصر بھائی بھی جناب اپنا مال متاع لائی کے نا تک لگے ہو، ڈوریاں، سفیدی اور سپرے وغیرہ، پھیتا وغیرہ لئی کے آئی گئے۔ السلام علیکم۔ ناصر بھائی، کیا گل ہے، نیندر نہیں پوری ہوئی لگنا ہے ناصر بھائی؟ یہی گل ہے، راتی 8 بجے گئے نے اتھوں میرے نال، صبح تک لوگ اتھے 4 بجے نے آ کے پھر اتھے بیٹھے ہوئے نے۔ اتنی ڈاڈھی ڈیوٹی ہے انہاں بندے نی، اتھے لگے ہوئے سارے۔ جوڑ کی بالکل برش ماری کے صاف کیتا نے، پہلے تو اس نی کٹنگ کیتی ہے اور ہن تک لگی ہو گئی اسفالٹ جیڑی ہے نا، اس جگہ پر صحیح چھڑکائی ہے نے۔ اور ہن پیور کی ریورس اس جگہ پر لے کے آسن اور اس جگہ پر کنٹینیو ہوئی جاسی کم اج نا۔ پیور مشین آہستہ آہستہ آئی دی ہے ریورس، بالکل اس جوائنٹ نے اوپر۔ اور پہلی گڈی ہے، او فرنٹ آلی سائیڈ پر آئی گئی ہے۔ اور جیسے ہی اس جگہ پر ایڈجسٹ کرسن، دیکھن لگے ہو، نٹ قابلے جیڑے نے اس نے کچھ لوز کرنے پے، کچھ ٹائٹ کرنے پے۔ پھر جس لے چلنا شروع ہوئی جاسی جناب، دا اسفالٹ جیڑی ہے نا، وہ اچھنا شروع ہوئی جاسی۔ اور اج نا اسفالٹ پروسیس جیڑا ہے نا، وہ سٹارٹ ہوئی جاسی۔ صبح صبح نے بڑے خوبصورت جے لمحات تکن لگے ہوئے ہو، کس ٹائم نال اسفالٹ شروع ہوئی رہی ہے اور کیا لمحات ہونے۔ اس سائیڈ پر بھی جناب ساری عوام بیٹھی ہوئی ہے، لیبر، اور ادھر بھی۔ اور اس جگہ پر سورج جیڑا نا، وہ سامنے آسی۔ یہ اگے پہاڑی آئی گئی ہے۔ گڈیاں مزید بھی آئی رہی ہیں اس جگہ پر۔ پی ٹی آر اور رولر جیڑے نے، وہ اس سائیڈ پر آئی گئے ہیں، کیونکہ ادھروں جیسے جیسے اسفالٹ اگے جانی جاسی نا، تے ادھروں پی ٹی آر اور رولر اس نے اوپر موو کرسن۔ رٹھوا ہریام برج پر اج بھی اسفالٹ پروسیس کنٹینیو ہونے لگا ہے۔ اج چوتھا روز ہے۔ کل جس طرح کہ تساں دسیا راتی تقریباً 8، 8:30 بجے اسفالٹ کمپلیٹ ہوئی۔ اس تو بعد پھر اس کی کمپیکٹ کرنے کرنے کافی ٹائم لگا، یعنی کہ پی ٹی آر اور رولر چلنے رہے، اور اس تو بعد تقریباً راتی 10 بجے اتھوں لیبر گئی ہے، اور مارننگ وچ مڑی کے پھر اتھے سن، اور اس ویلے ٹائم اگر تساں نال شیئر کراں نا، ہن تقریباً 6 بجے اج اسفالٹ شروع ہوئی رہی ہے، اور اس نی ریزن یہ ہے کہ راتی انہاں بہوں لیٹ چھٹی کیتی ہے، اور جیسے لیبر گئی ہے صبح جناب دوبارہ تو اتھے پہنچے ہوئے سن۔ جوڑ لگی گیا ہوا ہے۔ جس جگہ پر راتی انہاں اسفالٹ اینڈ کیتی سی، اس سے نال ٹچ کری کے کنٹینیو ہوئی گئے اور ادھروں ہن جائی رہے نے میرپور مین کوٹلی روڈ تک، یعنی کہ جتھے چوک بنسی اس جگہ تک، اور ادھروں پھر واپس اچھسن، پھر جیہڑی دوسری سائیڈ ہے اس کی فائنل کرسن، اور اس طرح پھر میرپور سائیڈ پر اسفالٹ پروسیس مکمل ہوئی جاسی۔ اور زیادہ چانسز یہی ہیں، جس طرح کہ میں سٹارٹنگ وچ تساں دسیا سی کہ اج انہاں نا ٹارگٹ یہی ہے کہ جتنی زیادہ زیادہ اسفالٹ ہے نا، اس کی فائنل کیتا جائے۔ جیسے اسفالٹ کنٹینیو ہوئی ہے، نال ہی چیکنگ جیہڑی ہے نا پیمانے نال، او وی شروع ہوئی گئی ہے۔ اور چیک کرن لگے ہیں کہ مقررہ جیہڑی اس نی ہائٹ ہے نا، او برابر ہے۔ اور پھر اسی طرح اس کی اگے کنٹینیو کرسن اور تھوڑے تھوڑے ٹائم تو بعد نا اس طرح پیمانے نال چیک کرنے کہ واقعی اتنی اسفالٹ پئی رہی ہے یا پیمانہ کوئی اگے پچھے تے نہیں ہویا۔ اور جس لیول نی اس نی ہائٹ ہے نا، سو اندازہ لائی سکنے والا کہ اس سائیڈ پر تے دو لیئرز ہیں نا، اتنی موٹائی سی نظر آئی رہی ہے۔ جس سائیڈ پر ترے لیئرز ہیں نا، تے ادھر تے ٹھیک ٹھاک موٹائی ہے اس سائیڈ پر۔ اس سائیڈ پر ورکنگ کنٹینیو ہوئی گئی ہے اور لک نا چھڑکاؤ کرنے نا بالکل اس جگہ پر پہنچی آئے نا، جس جگہ پر چوک بنسی۔ اور اس ویلے میں تساں کی ادھر نا ویو بھی تکائی ہے کہ صفائی جیہڑی ہے نا، وہ کنٹینیو ہے۔ اور اس تو بعد ہن جیہڑا کٹ لایا نے نا، اس کٹ کی بھی او کٹنا شروع کرسن۔ اس نی ڈیٹیل بھی تساں کی دینے آں۔ کوٹلی روڈ نے نال اٹیچ کرنے واسطے انہاں اسفالٹ کی کٹ کیتا ہوا ہے اور ہن اس نے اندر ہلکی جی جیہڑی ہے نا، او نالی جی بنان لگے نے، اسفالٹ کٹن لگے تاکہ اس جوڑ جیہڑا نا، او صحیح جڑی جائے اس روڈا نے نال۔ پوری لائن وچ کٹ پایا نے، او جس جگہ اپروں ہوا مارنے نا پے، اس جگہ اپروں لئی کے تے اس جگہ تک کمپلیٹ اس کی کٹ کیتا ہوا ہے۔ اور اس جگہ پر پھر صحیح اسفالٹ وغیرہ پائی کے نا، مطلب لک جیہڑی ہے او تھلے لیکوڈ پائی کے مڑی کے اس جگہ پر صحیح کری کے اٹیچ کرسن تاکہ ادھروں جوڑ جڑی جان اور اتھا کوئی جمپ وغیرہ جیہڑا نا او بالکل محسوس نہ ہوئے جس لے بندہ ادھر ٹرن ہوئے۔ اس نے پر ورکنگ اس ویلے کنٹینیو ہے، کیونکہ اسے لائن وچ اسن پہلے اور اسے لائن کی جیہڑا نا ادھروں مکمل کرن لگے ہوئے۔ اچھا، ہن جلنے آں واپس اور تکنے آں کہ اسفالٹ پروسیس کتھا تک پہنچیا ہوا ہے۔ مزید گڈیاں اس سائیڈ پر بھی آئی گیاں اور دوسری سائیڈ پر اس طرح کہ آگے پورا کیو ہے جناب لگے آ۔ رٹھوا ہریام برج پر اسفالٹ نا اج تقریباً فائنل ڈے آخی سکنے ہو اس کی۔ اور تساں کی سارا روٹ دسیا ہوا ہے کہ کس طرح اج اسفالٹ جیہڑی ہے نا او کنٹینیو ہوسی، کس روٹ پر جاسی اور کدھروں جناب سارا ایریا مکمل کرسن اج۔ دیکھی سکنے ہو کتنی سپیڈ نال کم ہویا ہوا ہے، ماشاءاللہ۔ کافی ایریا جیہڑا انہاں کور کری چھوڑیا ہوا ہے۔ اس جگہ پر اج سٹارٹ کیتا سی نے۔ فائنلی ہن تساں ڈرون شاٹ تکنے پیو اج نی اسفالٹ پروسیس نے، اور نائٹ ولاگ اس وقت ساری ڈیٹیل دسی سی۔ اور جس جگہ پر راتی کم سٹاپ کیتا سی نا، اے سارا ایریا جیہڑا تساں تکن لگے ہو نا، اے رہنا ہویا اور اس سارے کی ہن مکمل کرسن سب تو پہلے۔ اور سامنے اساں کی ہن مین کوٹلی روڈ نظر آئی رہی ہے۔ اس جگہ تک اسن اور اے جیہڑا چوک ہے نا، اس کی بھی اج کمپلیٹ کرنا نے اور مکمل کری کے مڑی کے واپس لگے جاسن دوسری سائیڈ اپروں۔ سامنے اساں چوک نا ویو تکن لگے ہوئے ہو۔ اس جگہ پر ایک خوبصورت جا چوک بنسی اور اس نا ڈیزائن جیہڑا ہے نا وہ اجے اسی اور پھر اس نے پر ورکنگ شروع ہوسی۔ فی الحال اسفالٹ پروسیس جیہڑا ہے نا اس نے راؤنڈ وچ مکمل کرنی ہے نا۔ اور یہ سارا ایریا جیہڑا وا اج انہاں مکمل کرنا ہے اور اس سائیڈ اپروں واپس جاسن پھر پل آلی سائیڈ اپر۔ ایک سائیڈ جیہڑی ہے اس نے اپر فائنل لیئر کل کنٹینیو کیتی سی نا۔ اور اج مارننگ اس وقت کیا کس جگہ پر اس کی سٹارٹ کیتا نے۔ اس ویلے بھی اسفالٹ پروسیس کنٹینیو ہے اور اس وقت کیا کہ 6 بجے اج اسفالٹ پروسیس سٹارٹ ہویا ہوا ہے، کیونکہ نائٹ وچ انہاں کافی لیٹ چھٹی کیتی ہے اور کل مسلسل تقریباً 16، 17 گھنٹے انہاں اتھا ورکنگ کیتی ہے۔ اور موسم نی شدت تساں کی پتہ ہی ہے کتنی زیادہ حبس ہے، شدید ترین گرمی ہے۔ پی ٹی آر اور رولر تساں تکن لگے ہو کہ اس نے اپر چلن لگے ہوئے نے اور کچھ گڈیاں فرنٹ آلی سائیڈ پر لئیاں گئیاں نے اور باقی گڈیاں جیہڑیاں نے او اجے وی اس جگہ پر ہن اور مزید گڈیاں جیہڑیاں نے او وی اچھنیاں جاسن نالو نال۔ کیسا لگی رہیا تساں کی ڈرون ویو اور صبح صبح نی تساں کی کوریج دسی ہے کہ اج کتنے بجے اسفالٹ شروع ہوئی ہے۔ انشاءاللہ نیکسٹ جیہڑا ہمارا ولاگ ہوسی اس نے وچ بھی تساں کی اسفالٹ نی اپڈیٹ دیساں کہ اسفالٹ پروسیس اس ویلے جس جگہ پر بھی ہویا، اور پھر انشاءاللہ تساں کی فائنل جیہڑا ویو ہے نا، او انشاءاللہ تساں کی نائٹ وچ لبسی کہ اج کتنے ایریا کی نا کمپلیٹ کیتا۔ ویسے انہاں نی کوشش تاں یہی ہے کہ اج جتنا ایریا مکمل ہوئی سکنا ہے اس کی کمپلیٹ کری کے اور بن آلی روڈ نے نال ٹچ کری کے فائنل لیئر، اور پھر انشاءاللہ اسلام گڑھ سائیڈ پر اسفالٹ پروسیس شروع ہوئی جاسی۔ خوبصورت جا ویو اساں تکیا ہوا ہے میرپور نا۔ فریش جیڑی لک پیری پئی ہے نا، اس نا ویو تکو تساں کیا جاوے۔ نال کیاں کہ ٹریفک چلن لگی ہوئی ہے اور سائیڈاں پر روڈ خراب وی ہے وے، کیچڑ وی ہے وے، او اس کی تکو دستی گندا کیتا نے۔ اے سن جناب ڈرون شاٹ۔ کیسے لگے جناب تساں کی ڈرون شاٹ؟ اور اے ساڑا ایریا جڑا ہے نا، اج مارننگ سٹارٹ کیتا ہوا ہے اور ساری اپڈیٹس نا شیئر کیتی ہے۔ چوکے نی کیا کنڈیشن ہے ادھر، جس جگہ پر اس ویلے اسفالٹ جاسی، ادھر بھی کٹنگ وغیرہ اور صفائی وغیرہ کنٹینیو ہے۔ اور گڈیاں جڑیاں نے مزید بھی اس جگہ پر پہنچی رہیاں، جڑا ایریا تیار ہوئی گیا ہوا، اس پر پی ٹی آر جڑا ہے نا، وہ بھی چلنا سٹارٹ ہوئی گیا، رولر بھی چلن لگے ہوئے۔ پہلی پلی نے اپروں جتنی بھی اسفالٹ اس تو پہلے پئی ہوئی ہے نا، وہ ساری بالکل دوبارہ تو جڑا نا اس کی کٹنگ اور دوبارہ اس کی کلین کرن لگے ہوئے۔ اور بڑا لوڈر ہے جڑا، اس نا فرنٹ یوز کری کے اور تکن لگے کافی زیادہ جڑی اسفالٹ ہے نا، وہ کٹن گئی ہے۔ اور اس تو بعد پھر مڑی کے اس کی برش ماری کے صاف کرسن۔ اور اج انشاءاللہ اس نے اوپر بھی کمپلیٹ اسفالٹ پئی جاسی اور سیم ٹائم وچ اس نے اوپر اسفالٹ پیسی، جس طرح پلا نے اوپر پئی سی نا، مڈل وچ اس نے اوپر پیور مشین جڑی ہے وہ کھلسی اور اس کارنر تو لے کے اس کارنر تک کمپلیٹ اسفالٹ ہوسی، سٹارٹنگ تو لے کے اینڈنگ تک دوواں پلیاں نی۔ اور ٹریفک جڑی ہے نا وقتی طور پر اس کی تھوڑی دیر سا بند بھی کرنا پیسی نے۔ اور اے سارا اس سائیڈ نا اس ویلے نا پروسیس تکنے پے ہو۔